هتي وري پنهنجو. ڪجهه هتي ڪيوسين. هتي سائين هجي. اڳوڻو صوبائي وزير جي ٽي اڳواڻ ڊاڪٽر رفيق احمد ڀانڀر جي شاهاڻي هائوس راڻيپور تي آمد، اڳوڻي يونين ڪائونسل جي چيئرمين ضمير حسين شاهاڻي سان ملاقات ڪئي ۽ سياسي صورتحال تي ڳالهه ٻولهه ڪئي. ان موقعي تي UC chairman Ahmed Khan Channa, UC chairman doctor Ahmed Zakir Ahmed Solangi, Muhammad Azam Solangi, Zaheer Ansari, Ata Hussain Ansari junior, Fateh Ali Khan Shahani, Rehman Shahani, Shehryar Khan Shahani ۽ ٻيا پڻ موجود هئا. سردار بخش علي خان آراتين کي پرو ويجهو ڳوٺ خليفه محمد پهچي خليفه محمد عاقل هنگورو جي ڀاء جي وفات تي سوڳوار چراغ الدين هنگورو سان تعزيت ڪئي، ان موقعي تي رانا همسير سنگهه سوڍو صاحب به موجود هو. خانگاهه شريف ۾ سردار علي گوهر خان مهر جي والده جي جي دعا جو روح پرور اجتماع گوهر پليس ۾ منعقد ٿيو، جتي مرحوم لاء قرآن خواني ۽ فاتحه خواني ڪئي وئي. گوهر جماعت جي معزز شخصيت قادر بخش مھر، خادم حسين آرادين سان گڏ سياسي سماجي اڳواڻن ۽ ڪيترن ئي معززين شرڪت ڪئي. ڏلهر واري مسجد وٽ نظاماڻي ۽ لغاري فقيرن جي سر زمين لاء معززين شخصيتن قابل احترام چيئرمين درگاهه شريف رئيس سعيد خان نظاماڻي، خليفو ڊاڪٽر هاشم خاصخيلي، خليفو علي محمد ڳاهو، رئيس مراد علي نظاماڻي، امير بخش ڳاهو ۽ ٻيا پڻ موجود. ڪراچيء کان خبر ڏيندا هلون ته جي ڊي اي جي مرڪزي general secretary doctor Safdar Abbas Khan Abbasi جي جي ڊي اي اڳواڻ رئيس عباس خان راڄپر، ڊاڪٽر علي عباس شهباز راڄپر سان اهم ملاقات، سياسي صورتحال تي ڳالهه ٻولهه ڪئي وئي. گهوٽڪي خان گهر سردار بخش علي خان آرادي ني سردار علي گوهر خان مهر اور سردار راجا خان سي ان ڪي والده ڪي انتقال پر تعزيت اور ان ڪي ايصال ثواب ڪي ليي دعاء مغفرت فرمائي. ڪراچي ڪنگري هائوس تان خبر ڏيندا هلون ته فقير امام بخش مهر، فقير قاري رحيم ڏنو مهيسر ۽ چونڪيء جي فقيرن سميت حاضري لاء آيل معززين سان گڏ. پاڪستان مسلم ليگ فنڪشنل سنڌ ڪي جنرل سيڪريٽري سردار عبدالرحيم ڪي پاڪستان مسلم ليگ فنڪشنل ڪي ايڪس 129 ڪي صدر اسرار سوتي ڊسٽرڪٽ سينٽرل ڪي بيٽي اشر ڀائي ڪي شادي دعوت ۾ شرڪت ڪي اس وقت لان سلمان فياض جي ڊي اي ڪي ڪنوينر ڪراچي ميمبر مسلم ليگ فنڪشنل سوشل ميڊيا فقير امان الله گوپانگ سابق ميمبر مسلم فنڪشنل سوشل ميڊيا سنڌ گلاب رحمان ايڊووڪيٽ امير بخش گوپانگ شاهين خان اور ديگر موجود ٿي. شهيد حاجي خدا بخش درس جي رهائشگاهه درس هائوس تي گوڙيلو تي حر جماعت جي معزز شخصيت فقير قلندر بخش درس اڇڙو ٿر جي تڙ ڳوٺ ملڪاڻو جي مڱريا برادري جي ٻن ڌرين ۾ هلندڙ تڪرار جون ڳالهيون ٻڌي فيصلو ڪندي ٻنهين ڌرين کي راضي ڪري ڀاڪر پارائي کير کنڊ ڪري ڇڏيو.